ہاں کریم، چے گپے؟ شراپت ءِ مرگا دیر انت کہ بال کتا۔ ہر کسی کرا گیشتر زر بی، ہمینچو گنوکتر بی۔ بلے گپ ءِ جند چی انت؟ نوروز ءَ پجا کارے نا؟ حال دے ناکوزاتک گپا ئے، معتبر ملاجان چک، اے لپنگا ءَ کئے نزانت؟ بقول شیرازی، اے لپنگا روچ پہ روچ وتی حدا گوزان انت۔ زی منی گوہار ءَ من کرا شکایت کت کہ نوروز گوں وتی دوئیں سنگتاں مدام مئے کالج ءِ بس ءِ رندا وتی گاڑی ءَ جنت ءُ مارا پریشان کنت۔ او یک ءُ دو رند ءَ ڈریور ءِ گوما ہم دپ جاکی کتہ۔ گڑا؟ دوشی من نوروز پون کت ءُ سرپد کت کہ ہرکس یک عزتے داری۔ تو اے نوروز ءِ مراجان ءِ ہرچندے گپ ءَ جلدی تر سرپد بئے، تئی واسطہ شرتر انت۔ شر کتہ تو ہبر داتہ، بگندے سر ءِ ہوشی کیت۔ ہشکیں ہبر اے مرد ءَ کار نہ کنت۔ منی ہیالا اشی ءِ گوش بن سہر ترینگ لوٹیت، گڑا بلکیں سرپد بیت۔ شریں، نوروز ءَ پدا ترا چے گو گڑا؟ انوں ہمیشی میسجے اتکگے او دھمکی دیگا ایں۔ اشی ہشکیں دھمکیاں ہچ زم نہ جاں۔ نہ، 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 نہ۔ منا نہ لگیت کہ اشی دھمکی ہشکیں دھمکی باں۔ اے زراں گنوک کتگاں۔ اے چاریں کلدارانی نشہ انت کہ اشانی رگا چو ہون ءِ پیما تچگا انت۔ کریم، منی گپا بزور، ہوشیار بو، شرتریں۔ ہچ زم نہ جائیں، تو پریشان مبو، ہرچی بی رندگی۔ اڑے چیزے ءِ سوچگ بو انت پورا۔ اشی نہ آیا، من زانی منی کڑائی سوت۔ یار رضوان، ترا نہ لگی مرچی ملا پورا وتی زہراں مئے سرا درشان کنگا ایں؟ چیا زاناں، ملا تئی سرا جن یلہ داتا؟ ہمے نہ یار، اے چہ سید ظہور شاہ ہاشمی ءِ شعراں چہ دراجتریں سورت وانی۔ کمو نا من ناکو دین محمد سرا بکپاں، اگاں سورت مہ کٹتیں۔ تئی گردن ءَ استاد سواریں، تو کپے کہ کپے۔ اے استاد کئیں؟ شیطان صاحب۔ ناکو موسی گوشگا نی، کریم زکینی لوگا نیتکا۔ زکینی لوگا نیتکا؟ کس نزانت چونیں زمانگے اتکا، نشئی ہچ نیلاں، نہ لوگ ءِ دپا داری کلاں، نہ ملک ءَ کائی کلاں۔ میرا ہیر تو نورندانے؟ ان آ کیری، زی دوز چہ منی لوگ ءِ دپا منی پس دوزتگ برتا۔ گڑا شیران دوز زانگ نہ با چونی نا؟ بلے معتبر آڑال چوکے ہستی، ہچ نیلی۔ رحیمو کو انو پاکوڑا والا کر نشتگا۔ شر کہ تو من حال دا، ما انو رے ہمودا۔ بچہ رحیمو، ترا لاج نہ بو تو منی لوگ دپے شنک زرت برت بہا کو؟ ادا گوش دا دلو، مئے بازار کماش درو واٹے دساں وا۔ پس منی دزتا انگت من زادیے، مری واجہ کرے ترا وا سرپد کن۔ یا بار گوں وتی پاچ نہ شیرو، یا نا، نورے۔ تو اڑے بل اس برا میں کچپن بیار منا دے۔ ہمے پکوڑا انچو ترنداں، شان ترا بوشت دے نہ لپاں، شان ترا گلے رما کا دوچکا بھی جان۔ بچہ دلو، اگہ شما پس برتا گڑا بے من نے۔ پس پس نہ کرے، گری تلی لامبا پکوڑا ماں بور کئی ہما گو۔ پس برتا شما بے من نے۔ بل راویں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ چونے؟ جوڑے، ڈاڈے، طبیعت خیر، شری وشے۔ اکا تو چونے؟ جوڑے، ڈاڈے، طبیعت خیر، شری وشے، مردم وشاں۔ شکر اللہ، تو ڈاڈے۔ حال کا شیران، تو مرچی دکان کرا کار یاتکگے؟ انا واجہ، ما پہ دکان کرا نیاتکگاں، ما تئی کرا اتکگاں۔ زی تئی برازتک منی لوگ دپا چہ پسے دزتگ برتگ و بہا کتا۔ رحیم و کے بوتگاں؟ بلے واجہ، دگہ ہمراہے گون اتی۔ او اے گزک چکیں کاروار نام ما بے حال کتا۔ بلے واجہ، اے دلجان ایں، اے شوم سکیں دزے۔ دکان، تو برو بازارا، رحیما بچار بیار، اگر رحیم گون بوتگ، لازم منیت۔ واجہ، انو ما دیتا پکوڑا والا کرا ہمودا نشتگ ات، ما جست کو من انگتا زاہ بدی کو۔ بریں دکان شیران۔ بریں واجہ۔ برو ساہگا نندی۔ بریں، بیا، بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ شما آورتگاں۔ بچہ نالائک، تو روچی یکے کارے زوال کنے، مارا بازار ء نام و دپ کتگ۔ تو شیران ء تومی پاچنی برتگ بیا کتگ، ہاڈال ترا لج نہ کنت؟ دزی کنے؟ انہ ناکو، دروگ بندی شیران گوں ہاڈال چشما۔ اے کجا تومی پاچنی بوتا؟ اے چکیں شنکے بوتا۔ دلجان، اے بلاہے بزاں۔ قسم گونڈو یا۔ دروگ بندی وستر چمودا اتکا کہ تومی پاچنی بوتا۔ بس، ہاڈال، ہبر ٹہلا نہ کنے۔ شر کجا بہا کتا شما پاس؟ رود بنا ہدا بخش کے کرا بہا کتا۔ ٹگل من دیما، درا چداں چیز۔ ہاڈالاں، گونے ہاڈالیں دلوک ترا۔ منتوار تئی واجہ من۔ برو وتی پسا بیار و دکے کرا۔ اگاں ترا پسے نہ دات، منی ناما بگر۔ انشاءاللہ۔ یار واجہ من ترا اجازت۔ ہما چیزے ترس ات، ہما بوت۔ آخر سیاہ مارا وتی ڈنگ جت مارا۔ سیاہ مارے کار یار ڈنگے جنگ، اے رستراں چہ دگہ چے امید دارے؟ او منی خدامرزیں پیرکا مدام گوشتا، سیاہ مارے سرا تاں نہ شیرچینے، آئی ء یلہ مدے۔ گڑا ما آئی ء بکشیں؟ اناں، مردمانی کشگ رسترانی کاریں، او ما رستر نئیں۔ نوروز تئی ناکوزتکیں، پمیشکا ما کشنے؟ من کدی گوشت کہ معاف کتگ، بیر نہ گریں۔ آئی ء مارا زنڈی تاوانے داتا۔ من یار گڈی ساعتاں چارت نکو، اے مرداراں چون شہید کتگ کریم؟ ثواب کنگ ء وھدا تگردل ء منا گونا۔ او کریم ء بدن ء چشیں نشانے نیست کہ آ شہید بہ بی۔ بس گردن ء کمو شکورگ ء ٹپ استا۔ گڑا آ چون شہید بوتا؟ اسپتال ء ڈاکٹر گوشگا ات کہ کریم ء سک باز نشئی سوچن جنگ بوتا۔ او من کریم ء دست دیستگ ات، باز سوچن ء ٹپ است ات۔ من یار اے نوروز ء ہچبر نہ بخشاں، انچو کہ آئی ء کریم ء گوما کتگ، آئی ء چد و گنتریں موتے ء مرگی انت۔ بخشگا من ہم نہ بخشانی، بلے بیرا گریں پہ ہوش۔ بیر و ہوش؟ گڑا تو چے گوشے، ما آئی ء بکشیں، آئی پیما رستر جوڑ ببیں؟ گڑا مئے نیاما چے پرک بیت؟ گڑا تئی ہیال چی انت؟ آ اینچو ہستی ء واہند انت، ما آئی ء دگہ چے تاوان دات کنیں ابید چہ ساہ ء گرگا؟ بیرا ما وتی ہرچ حساب ء گریں، بلے دشمن ء انچیں جاگے ء چہ جنیں، آ وت مزن کہ من ء کجام دیما چہ لگتہ۔ چتو؟ ہمے زراں کہ آ چو مست و گمراہ کتگاں، ہمے مال اگاں اشانی دستا چہ بروت، اشانی مزن گندی ء بیرک وت ہاکاں پلپیٹ بیت۔ بلے اے کار آسان نہ انت۔ آسانیں کارے کنگ ہوں وش نہ انت۔ اے انچیں کارے کہ مارا چیرکائی کنگی انت۔ اگاں نہ معتبر سرپد بوت، گڑا مارا چہ منزل ء سر بوگ ء ہچبر نیلی۔ گپا گوشدارے، ما وتی سنگتے بیرا الم گریں، بلے مئے نشانگ معتبر و آئی ء خاندان بیت۔ مئے چار پلان ء محکمیں، بس کمو ہوشیاری ء گوما کار کنگی۔ وتی اندر ء آسا تسگا میلے۔ ہاں چی؟ بس گاڑی بند کنا اندرا۔ بس سیڑا نندو، ہوشیاری مکنے۔ نندے دا، نندے، نندے، نندے۔ مسئلہ ہے، نندے، مسئلہ ہے، نندے۔ نندے مکشا۔ نندے، نندے۔ دماغ کرے، دماغ، دماغ۔ نندے، نندے، نندے۔ دماغ کرے۔ دستا برز کن، دستا، دستا برز کن۔ اوف، شتاں۔ معتبرا چی جواب دیں؟ خالد تو؟ و شما ادا منا چی آورتگ؟ دعوت شیراز ورگا ہو۔ تئی سبارے گدا پرے، او تو صحیح نہ ئے۔ اوئی دعوت تا ہما وہدا ہلاس نہ بیت، تانکہ تئی جانا ساہ مان۔ پرچا کہ تو وتی زندگی ءِ گڈی و مستریں ردی کتگ۔ سزا ءِ واسطہ تیار بو۔ شمارا چونیں گنوکے زرتگ و من چے کتگ؟ و شما چونیں گپ کنگا ئے؟ شرافت سرا من یل کنے، گڑا شمئے واسطہ شر نہ بیت۔ درست سمجھا کاینت۔ وہدے کہ من تئی جان ءِ گوشت ءَ سنداں، پریشان مبو، تئی ہلار کنگ ءَ پیسر من ترا گوشاں گوں کہ تئی گناہ چی انت۔ انچو کہ تو آ بے گناہ کشت، آئی ءَ نزانت کہ منی گناہ چی انت، بلے من ترا شر شر ءَ گوشاں گوں کہ تئی گناہ چی انت۔ ہو؟ کریم من نہ کشتگ۔ ترا کسی انو اے جست کت کہ کریم تو کشتگ؟ ہالے تو جست کو؟ رضوان، تو جست کو؟ انا۔ او تو جست کو؟ بلے نوں من ترا جست کناں کہ باریں کریم تو چہ پیم کشتگ تاکہ ما ہم ترا ہما وڑ اذیت دات کت بکنیں۔ آ ڈالیں نالائکاں، ہچ کاری مردم نہ شما۔ دو بچک کیت، شمئے چمانی دیما نوروزا چست کنت و با۔ شما چو دوبی کچکا برے ادا دمب جنئے، برے اودا دمب جنئے۔ واجہ، آیاں اناگہ مئے سرا ارش کت و تپنگی مئے سرا سک داتاں۔ ما سک لاچار بوتیں۔ اگاں نہ مارا کمو گیگ برستیں، ما پورا درشتگ اتاں۔ اے کریم والا واقعہ کہ زی بوتا؟ گپ ء گوشدار، شمئے کتاب ء مان نی، شمئے دل ہما وڑ لوٹی، شما ہما وڑ کنے۔ کدے موری ہم شمارا آٹیگ مان نیست۔ ٹگل ء چہ منی دیما، شمئے پدا ما گنداں۔ سرکار ء گوما و مارا بے دشمنی نہ بوتگ و نیکہ دگہ چشیں دشمنی است کہ مئے نیمگا چماں چست بکنت ء بچاریت۔ میجر گوہرام ء باسکاں اوں انچو زور نہ منتگ۔ مئے بابت ء جیڑگا موسی ء بستار ء چہ ڈن انت، چوناہا آ تنینگت ء چہ وتی پرس ء پاتیاں نہ گیشتگاں۔ اے نوکیں دشمن کئے بوت کنت؟ نزاناں، منی دل نہ منیت، بلے الما گپے است۔ بچا، نوروز ء ہمے نگن زوالیں سنگتاں توار کن۔ بلے واجہ۔ ہمے دموکیں مردم چونیں انتاں؟ شما پجا آرتاں؟ اشانی ڈول و ڈیل چہ وڑ اتاں؟ واجہ، یا برز و بارگینی ات، دومی پٹکینی ات، دستا سیاہیں گڑی بستگ ات۔ یکے جتا قلمے وتی کیسگا، یکے وتی ریش ساتگاں۔ شریں کار شما کتگاں۔ برو انو، درائے۔ ہلو؟ ہلو، ہلو؟ نوروز جان، تو ئے؟ تو کجا ئے؟ چونیں دے شما؟ چی لوٹ ئے؟ اگاں شمارا منی گوما دشمنی است، من ہرچی کنے بکنے، بلے منی چکا ہچ مکنے۔ شما ہرچی لوٹ ئے، ہرچی گوش ئے، من تیار آں۔ ہلو؟ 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 لالا کایا، چونیں انتاں؟ شاہی، تئی شک رد ات۔ نوروز میجر گوہرام ء چست کنائینتہ۔ اے ڈرامہ ءِ مول مراد؟ اے ڈرامہ ءِ مول مراد اش انت، من لوٹاں کہ متبر ءِ توجہ میجر گوہرام ءِ نیمگ ءَ بیت۔ آ ہمے سرپد بیت اے دراہیں کار میجر گوہرام ءِ۔ گڑا اے کار ءَ چہ مارا چے پائدہ رسیت؟ مئے پائدہ اش انت، وہدے کہ متبر ءِ توجہ میجر گوہرام ءِ نیمگ ءَ بیت، گڑا آ ہمے سمجھیت اے کار میجر گوہرام ئیگ انت و ما وتی پلینانی سرا گوں ارزانی ءَ کار کت کنیں۔ اگاں ناں، متبر سرپد بیت کہ اے کار مئیگ انت، گڑا مئے واستا باز مشکل بیت۔ واہ یار شیرازی، تئی ہوش اوں برے برے کار کن۔ آؤ بلے برے برے۔ منی پیرک ءِ قول انت کہ ہرچ مردم زیادہ جیڑیت ءُ بس گپ کت کنت، کار کت نہ کنت۔ و من پمیشکا عقل ءَ چہ زیادہ دستاں کار گراں۔ شمئے وڑا مازگانی آپ کنگ منی دست ءَ نہ بیت۔ منا نہ لگیت تئی پیرک ءَ زیادہ ہوشے مان بوتگ۔ چی مطلب؟ آ شیراز ءَ نندوک بوتگ و شیراز ءَ حافظ شیرازی و شیخ سعدی ءِ وڑیں مردمانی کٹم آباد انت و آئی ءَ پہ سانگ ءَ پٹھانے شوہاز کتگ۔ او دادو۔ او دادو۔ دادو۔ چی تر دادو، دادو کی مانی کوکار کتا؟ واجہ داد محمد سری شانکاں بزوری نا۔ ریٹ چینچکیں؟ 150۔ 150؟ 50 نبی؟ 50 ءَ منا نقصان، بلے بیارے۔ 50 نقصان نہیں۔ 50 بیا بس کجا؟ یا، 50۔ ہمے زہیر کئیں؟ اے نا، آپ زہیر کن۔ چی بی مہنگائی ءَ 50؟ نہ سامانے گوں، لیٹر ءَ گیس مانے، مردم چے بکنی؟ دادک زندہ باد۔ واجہ داد محمد، او واجہ داد محمد۔ یا۔ بیا دگہ سری شانک۔ پدا بھی شومی اتکا، من چائے ورگا نیلاں۔ واجہ۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ، تو مرچا زبردست کار ئے، جلدی اتکے تو۔ او واجہ۔ تو دزی نہ کتا؟ واجہ، رحیم دزی، تو برو بازار جست کا، اگر رحیم ریکارڈ دزی ءَ۔ ہاں، 50 ایں۔ واجہ، سادے بکن اے چکرا۔ 100 نبی، من ترا آئی 50 دا، اشی 50 دیں۔ بیار 50 گورا۔ کہ منی صدیقی بل منا انو کولا گونی۔ تو پدا بیا من تئی مشین دیں۔ بیار من کولا گون۔ کولا گون؟ ہاں۔ چہ مشوکا واجہ بدے گوں۔ مشوکا؟ ہاں۔ دپی وری؟ نہ، وا التا۔ دپی میں یا دپی وری صبر کن۔ گونڈوی کنے ہاں۔ شیشہ یا ملو۔ چی کتا؟ واجہ باز دپا مکن۔ من پدا جان۔ باز نہ۔ گوندرو کدے۔ اوائی روزی چون داد کو بڑی نہ گوشاں۔ اے تئی ڈالتگیں شانک تی ملکا چی من گونی آورتا۔ دو رندا تی کرا باک تر 50 50 کلدا گپتا۔ مشوکی ترے کے۔ او توبہ تے دادکیا۔ کنجوس دیتگیں صدقی داتے۔ مردماں تیار کن، باندا سہبا رویں، گوہرام سرے ہوشا کاریں۔ گوہرام نوں بتا پشت کتگ کہ مئے دیما مان ترتگ۔ بس، اشپگیں شپا نوروز جانا تاوانی مداں، باقی خیر بی۔ واجہ، باندا و ہمے بار پیداکا، مارا دیما روگی۔ باندا مارا بارے دیما روگ نہ بیت۔ اناں شاہی، چد و پیسر چو نہ بوتا۔ تو چیزی مردم بزور، باران دیما برو۔ گوہرام واسطہ ما وت تہنا بساں۔ چی بساں؟ تہنا بساں۔ لالا، اے بار مارا نوروز زندگی ءَ چہ دیما تر نہ انت۔ بس، من کہ گپی جا، گڑا جت۔ ہبر ہلاس۔ دہکان زر گون، صدقی دیگوں۔ واجہ اود نشتہ، واجہ کرا برو، ما واجہ دل مان کن وت، ہمود کن زر گریں۔ من پہ میں جندا جاں بر زر داں نا۔ واجہ چونے چوکی، منی کرا کہ زر لوٹی، من چہ واجہ و دل مانگا۔ من پہ صدقی دیگوں۔ تو صدی چی کنے؟ من پہ تپیگا نواں گولی گرانا۔ ترا ہچ تپا نہ گپتا، ترا نشہ تپا گپتا۔ من دم برن تی زر دیگا۔ درو نبند نقش یہ سرش۔ رحیم، لالا بل، برو، ما وت پریشانیں۔ تئی چنچو ملام من پر کتا، تو چنچو دزی کتا، تو لوگا اتکگے، ایس پی بوتگے، ظاہر بوتگے، تو انچو وہدے تو چو سرپدے کہ تئی براتی بیگواہیں، انگا اتکے منا زر بدے۔ تو ندیے گڑا صدقی؟ صدی ندیے، آ برات گاریں، برات جستا نکم، اتکے من صدی بدے۔ چو ڈوک وڑا ما زر ریچانا۔ برا ما گو، آڑال۔ نلوٹ تی زر۔ خبردار، یکے چہ وتی جاگہ نہ سرے۔ گاڑی توکا بو، نہ سرے۔ گستا بے دیما، برا دیما وپسے۔ دستا برزاد کنے، برزاد کنے دستا۔ وپسے جلا وپسے۔ خبردار، یکے چہ وتی جاگہ نہ سرے۔ شاباش، وپسے میوڑا۔ تو کر رے، من گوشت بوش۔ شما لگوریں دز ئے، شما نزانے کہ من کاں؟ من شاہیاں۔ شما چمنا پل نہ کنے، وتی ایرا لوٹے، ہما راہ اتکگے، ہما راہ برت۔ تو ہر کسے، من گوشت وتی جاگہ بوشت۔ دز چیرکائی کایاں، منا وتاس دستاں تی دیما چو کوہا مکاں، پدا ہم تئی زبان من دنتانانی نیاما تاہیر نگیپ۔ برو گاڑی نیمگا۔ اے مالا شما بہا کنے و چو نریانیگا بڈ رودینے۔ شما کمو مارتگ کہ اے زہرا چنچو ماتانی تاسپیں بچ وتی ارجان کتگ، چنچو لوگ سوتکگ و پر کتگ۔ کمو شما مارتگ، باندا شمئے جندے چک اگاں اے زہرے آماچ بباں، گڑا پہ شما چی بچتگ؟ من اگاں بلوٹاں، شمارا ہمدا کشت و دور دات ہم کناں، بلے من چو نہ کناں، چیا کہ من شمئے وڑیں حیوانے نیاں۔ مرچیا چہ بعد شما اے نالائکے ہمراہداری کت، گڑا منی تیر بنت و شمئے دل بنت۔ سرپد بوتے شما؟ شما سرپد بوتے نا؟ بکش، پادا برو وتی لگوری واجہ کرا۔ شاباش، پادائے چدا، پادائے۔ من اگاں بلوٹتیں، اے بار گوں ہمراہ گاڑیاں من مانداشت کتگ ات، بلے شمئے بیوقوف ءِ وجہ کہ ایشی وتارا جنائیں تو لنگ کنائیں، نہ آئی ہمدا مرتگ ءَ دگہ۔ شاباش، برے چدا چی، برے، برے وتی مزنیں واجہ بگوش کہ تئی بربادی ءِ روچ ہمدا چی شروع ایں۔ شاباش، درائے چدا چی۔ کئے؟ بوتاں۔ حال کن چون بوتے؟ باز جوان یار، دلے تب۔ گڑا تئی دست ہونینا؟ معتبرا ہوناں گوں لیب کنگے بازیں شوقے است و من ہم مرچی آئی ہون چہ شاہی ءِ رگاں ریت، دانکہ آ بزانت کہ درد چی۔ چی؟ تو شاہی جت؟ شما درست یک مرے، شمارا تنیگت مئے طاقت اندازہ نیستیں۔ تئی ناکو زندگیں تنیگا، وتی ہون ءِ گرمی ءَ منا پیش مدار۔ من ترا بکشاں، ہمدا کل بکناں، تئی پت منی مودے ٹالے ہم سرینت نہ کن۔ تو مارا زنڈیں تاوانے داتگ، اے ڈن ءِ دنیا ءَ نوں تو نہ گندے۔ آخر شما منا چی چی لوٹے خالد؟ او منی کشگا شمارا چی رسیت؟ منی کرا زر سک باز ہستیں، 4 لکھ منی اکاؤنٹ ہستیں، یک اے ٹی ایم کارڈے ہم منی کیسگا ایں، اشاں بزورے، زراں درستاں منا یلہ کنے۔ شریں، تئی پت ءِ کرا چنچو زر است؟ منی پت ءِ دو اکاؤنٹاں، 15 کروڑ ءَ چی برزاں۔ ترا تئی پت ءَ وت گوشتگ کہ اکاؤنٹ ءَ انچو زر است؟ اناں، من مدام ابا ءِ زراں وتی موبائل ءَ چی ایدگہ ڈیلرانی سرا شفٹ کناں۔ باز جوان، تو اے نوروز ءِ مراجان ئے، مارا تئی چاریں لکھانی کار نیست، مارا درکار انت تئی پت ءِ 15 کروڑ، دات کن ئے؟ اناں، آنی باریگا منا چن چن بکنے، من شمارا زراں ہچبر نہ کش نہ دیاں۔ مرگ ءَ؟ مرگ ءَ و تو الم مرے۔ منا قسم ایں، اگاں تو کوڑ نہ دات، من 2 روچ توکا تئی پت ءَ 9 ماہ ناک چیرا واپیناں۔ شما منی پت ءَ ہچ کت نہ کنے۔ اے کار مئے واسطہ ہچ گران نہ ایں۔ تئی پت ءَ ہمینچو ہم معلوم نہ بیت کہ تیر ءَ چہ کجام نیمگا منا سوپت۔ دروگ بندے شما، منی پت ءَ جت نہ کنے شما۔ منا جان طلاق ایں، اگاں تو کوڑ نہ گوشت کن، من تئی پت ءَ زندگا نیلاں۔ و چوناں ہم تئی پت مئے وڑیں جوانانی ہوناں چوسگا انت۔ اے مال و مڈی دگہ کجا جمع کتگ انت؟ کوڑا من شمارا دیاں۔ تو قسم بور منی کاندان ءِ ہچ وڑیں مردماں تاوان نہ دیئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے شما، جوڑ ئے؟ جوڑ ئے، جوڑ ئے، برابر ئے، طبیعت وش ئے؟ جوڑ ئے، مردم پارٹی وش اَں؟ الحمدللہ، خیر اَں۔ شمئے بازار، مردم، ملک، درا وش خیر اَں؟ شکر اِیں، الحمدللہ، خیر اِیں، شکر اِیں۔ اللہ خیر۔ میجر، تو ہچبر من لوگا نیاتکگ ئے، مرچی ترا ہیر اِیں تو من لوگا آتکگ ئے؟ من بازارا اشکتا، تو گوشتا کہ منی چک تو برتا۔ ہئو میجر، من تئی نام گپتا، پرچا کہ چوشیں کار تو باز کتا، یک و دو مردم تو چست کتا برتا۔ واجہ، من دو مردم برتا، یکے ءَ منی مال گرائینتا، یکے ءَ منی وام پہ بوتا۔ واجہ، آ مردم کہ من برتگاں نا، آہاں منی کار زوال کتا۔ تو ہر چکے کنے، من گوں تو تیاراں، تئی چک من نہ برتا۔ تو کہ انچو کنگ ءِ واسطہ تیار ئے، من زاناں تو منی دعودار نہ ئے۔ منا پہل کن میجر صاحب کہ من وت سرا تئی سرا شک داشتا۔ معتبر، پرواہ نے، چشیں گپے نہ اِنت۔ بچہ ازو، چاہاں بیار۔ سلو، سلو۔ معتبر، اے دوئیں برات چونیں نا؟ ایرانی مہمان آتکگاں۔ بابا، شمے گپت داشت نے۔ مرچی بلے رحیم، ما تو ٹینٹ کاشی ہاں۔ شیا ما تو دور بدیں کہ ششا رو۔ اگن ششا نہ رو، بلے چارا رو۔ پہ کاشگا و بس چاریں۔ بابا، شمے گپت داشت کہ میں۔ رحیمو! او رحیمو! ہاں۔ ہاں چی؟ اے چی شمارا گونے؟ گوکے۔ ما کورے نا، گوکے نہ، پسے۔ تو میم کنے پسے گڑا پسی۔ شما جذباتی ئے۔ اے امیدے شما دزتا گڑا۔ منی بارے مانے گو رحیموک۔ برے دلو، اے باز گپ کن روزگار ابا۔ الجش سیاہ تکاں گٹ کے تو۔ چمو تو پورگا گیتی۔ نا، چو رواگ نیست۔ منی حساب بکنے گوں۔ اگاں نہ کنے گوں، من مسیب کی من کوکار کی سجی بازاری مردم حال دیں۔ بیا بازار مردم، رحیم کو دل کو پسے دوستا۔ بیا بازار مردم، رحیم کو دل کو پسے دوستا۔ بس بدار گوں، مروشی مارگی دیا کایاں۔ پال کو تمہارا۔ سوچ اڑے بیلی۔ اے نہ گوازینا نے۔ بیلی بیا روی رحیم سوچی۔ اے نہ اشیا میں جانا بس۔ بیلی کے بیا۔ تو مجھے بس کن یار، تو زانے کہ دزتگیں پسے، گڑا تر چیا توار چی حالیں؟ برے بائے کنیں، تو ٹریننگ گوں، دور دسنگا، دوسری گوں آدگورن جن۔ بیا واجہ بھائی پسے، نزورے؟ چونیں پسے؟ شمے وتیگیں؟ ہم بہ شمے نشہیانی و چیز زورگ نہ باں۔ اناں واجہ، اے پس مجکے بلکیگیں، بیچارگے چم شر نہ، باندا رو تربت ءَ چمانی علاج ءَ۔ نوں مارا پسے داتہ کہ بہا کنے، چہ چمانی روگا بلے پس رو شتریں۔ او واجہ، مسیب بگی راست گوشگائیں، پس منی بلکیگیں۔ او، من و دلو کشی ہمراہ کشی یکی رد مداں۔ اے پس شمے و لاگریں، چیچو کتہ قیمت؟ واجہ زیادہ مدے، ہمچکو مجکے بلکا تربتا ببرن تو بیارن، 6000 بکن۔ او لاگر نہیں، تی حیالیں۔ واجہ زراں درست کلا کن۔ پاس ما منی شما رنگ جتا۔ آ واجہ۔ مرگ واجہ۔ اسپیتیں پس سیاہی جتا جندے پسا پہ زر۔ من ترا گو مزنی دزی نہ کنی۔ تو گپ سرپد نہ بے کہ اوئی روزیگی۔ من ترا گوشی مارا مزنی دزی نہ ساچی، نہ ساچی۔ نوں شری؟ درو بلے مجکیں چمود رندا کپتگ کہ منا بلا گوں، منا بلا گوں۔ در ترا دوست بی، وا دزی مکن، ما شاٹی جن رندا گون تو۔ تو چے بے رویں، من چیا؟ برو شما شاہ برا مارا چینی مند کے باز چتریں۔ چہ در نئیں۔ چچ گوارنت یکے نا، گڑا تو چیا کالج ء درستیں جنکانی واسطہ وتارا وار کتگ؟ و پون کنے منا دھمکی دیئے۔ چچو جنک، چچو بچکے چماں چی رکھینے تو۔ سکیں آڈال و ارد دماغیں مردمے تو نوروز۔ شریں واجہ، ما ارد دماغ و کمزانتیں مردمے آں۔ تو واجہ یے، تو کمو خیال بکن تو چی کت؟ تو سنگتاں دیما پون کت منا ہبر دات۔ نوں بس بچار ارد دماغ چی کنت۔ راست گوشتگ ات منی سنگتاں، تو پہ گپ سرپد نہ بئے۔ تئی وڑیں امیر زادگ بس دست ءِ زبان ءَ سرپد بی، دست ءِ۔ بس۔ سمجھ کپ۔ بے جاگہ۔ کے جنت منا؟ شیرازی؟ آ نمونہ دپ انگا شیرے بوا کن، یا کہ چنگیز اوت گزندے پٹا کن، یا کہ تو ہم ہمشا می رضوان سرا پار بندگائے۔ آئی پتے دست تو کیاسی دانا لوجانی۔ دگہ کے پش کپتگ؟ خالد، آ وَ منی ناکوزتکیں۔ تنیگا تئی حقا چماں پچ گپت نہ کن۔ درائیں زمین نوں منی پتا پشتا کشتگاں۔ منی سنگت درست وانندہ و عزتداریں مردماں۔ تو چی ئے؟ یک گنڈائے؟ چار لٹک تئی گپ ءِ سرا تو ترا سکندر اعظم سرپد بئے؟ وتی پت ءِ منشیات ءِ زرانی سرا ودگ ءِ بے کمالیں جاہل۔ بس، بے ادب۔ اگاں منی پتا پہ من زر کمائینتگ، آ زر منیگاں۔ بیکوب، تئی وڑیں درتہ پچانی بار نہ چو بسوچاں۔ دومی گپ، اگاں منی پت منشیات ءِ کارا کنت، بلے آئی ءِ گراک ہم تئی وڑیں درتہ پچاں۔ اڑے پیسر برو سامان بیار۔ عقل مند و غیرت مندیں جوان منی پت ءِ گراکے جوڑ کنیں۔ بچہ نوروز، اے چونیں شما بستگ؟ کریم انت؟ نوروز، اے شما ادا چیا آورتگ؟ شما سر پہ ہوش انت؟ لالا، اے من نیارتگ، ایشی ءَ دراجیں زبان ءَ ادا آورتگ۔ اے سک منی خاندان ءَ زاہ بد کن۔ تو برو لالا۔ اے نوں کدی ہم زاہ بد نہ کنت۔ چے گوشئے؟ ترا زاہ بدے داتا؟ تو ایشی ءِ للک برتگ؟ گنوک ترتگ زانا؟ لالا، اے بابت ءَ کسی کرا نہ مگر، چونا ایشی ءِ زندگ بوگا نوں پائدہ نی۔ چو گوکا گرانا شیرازی کو چست کنگو۔ ہچ گرانا تو نازرک ئے۔ میری۔ خالد، اے رستراں کریم ءِ زبان برتگ، و تو چشیں بلاہیں گپے مئے کرا چیر داتگ؟ چی بکتیں؟ شمارا حال بداتیں؟ شما جذباتی بوتین ئے و یکپارگی ارش بکتیں یا وتا جنائینتیں یا بجتیں؟ خالد، اے حبیثا چہ گیش تو مئے دل ٹپ کتگ۔ من اگاں اے کسہ سرپد بوتیناں، ما روچی تیر شاہی ءِ پادا نہ جتگ ات، بلکہ آئی ءِ دل ءِ پلا داتگ ات و کسہ ہمدا آسر کتگ ات۔ کسہ آسر نہ انت، کسہ نوکی بندات بیت۔ تو برو ہما زہر ءِ انجکشن ءَ بیار گوں، زہر ءَ زہر وت کشی۔ اناں خالد، تو من گوں چو کت نہ کن ئے۔ تو چو کنگ ءَ ئے، ترا ہچ حاصل نہ بیت۔ حاصل کنگ ءَ بابا دیگ ءَ وت چما دیریں سر گوستہ۔ نوکیں زند ترا مراد بات نوروز۔ ہاں ناکو واجدل، ترا سمسنگن دور ودی سانوی گونے، کجا روگانے؟ ما روگا مستری گورا، ہفتگی نبی ریڑو شر کتا، مرچی پدا حراب، ما نیوزے گوشدارگا حیران۔ تو زانا کجا مستری برتا؟ مستری دشکا۔ اے و ہاک نزان ترا او زر بازیں۔ بدا۔ شیا چوشیں مزنیں حرابی نہ، اے و ہمدا اڈ بی، بلے آسے سرے مردم کس دوست نہ بی۔ چو تو اڈ کت کنے؟ تو اڈ کت کنے؟ ما اچ ناکارہ ریڈو اڈ کتگاں۔ ایشی ما 5 منٹ اڈ کناں۔ بل تر صدگی لگی۔ اے و سک شریں۔ گڑا برے من لوگا شر کنیں، ما بی بی سی گوشدارگا حیران ایں۔ او وشدل، تو شر کنے بی بی سی گوشدارے۔ اے دگہ نیوزاں پائدہ نیست۔ آیانی مال دروگے بندگیں۔ یکے نبی دگہ چار پر کناں۔ بریں گڑا نا۔ شما برے لوگا، مارو بازار ہم کارے، شما ریڑوا چونڈگا بے مکایاں۔ یار۔ ہاں۔ لٹ سک ترند ءَ بند نہ باں۔ بدار۔ او تو آ کوا ما صفائی بجن۔ کجا تیرا اللہ۔ اے چیا پریں؟ اے ودی ریڑو بھائی، میں سمجھا نہ۔ اے ٹیپ ہے، اسے دوست اے ٹیپ پوچھ نہ۔ گپے زانے، اے ریڑو بن خیال دو نمبری۔ اے اصل جاپانی نہیں۔ جاپانی سامان ہچو سامان مان ہوتا۔ چائنا شما ہر چیز دو نمبر بنائتا۔ چائنا چیز یا برے کارو تو پتہ نبی ہو۔ مردمی ہمیں وڑا۔ کولا کو پاشا کے گپتے نا۔ پورا کابرے بھی جان۔ نہ بچی۔ گے بجن چائنا یا۔ ہچو سامان، دنیا سامان ماتگاں۔ اگاں جاپان بوتیں نا، اے چاریں نٹان جاگہ مسیتگی دو نٹے جتگا، وا بس اتے۔ ایشوں چون نزانوں وتا نقصانے ہو، دنیا سامان ما کتگائیں۔ او کوئی برو وا پڑائیں وا، چو ویریں۔ من کرے ویر دارتے ہوں، وسرے سجن نٹ پاس کتگاں۔ مارا آپ ہی نہ داتے شو۔ بسم اللہ کن، تو پٹ کن۔ پٹ کن، ہاں، بارے۔ تئی ہیالا اے چیا واسطہ ایں؟ من چیز مستری تو پاک کتر، تو بزن چیا واسطہ ایں؟ اے ٹیپ ئیگیں۔ وشدل و ٹیپ گوش نداری۔ ایشی پٹ کنگے ضرورت نہیں۔ اے کجا چی دکو من؟ من چیز ہمیں دو پاک کتگاں۔ گڑا تو بچار کو، ما و یک ہستیاں، یکیں انسان کجا کار کن؟ اچو سامان۔ جاپان بوتیں نا، یا نٹے جتے، دے سجے ریڑوا و بس۔ چیا دنیا ء نٹ جتگاں۔ کجا سمجھ کار کن؟ بیکاریں ملکے چائنا جن۔ اے تو نٹ جن من نہ جتا تابدی ء۔ شر نہیں خبر ہے دے۔ بیبتی ء گین نگی تو شے۔ لہتے نٹ پش کپتہ ای کجے گا؟ اے ایشاں یلہ دے زیادہ ہی گا۔ نہ نندگاں چہ تو پٹ بی۔ ہاں؟ اے نہ نشتگاں نا۔ ادا جاپانی ترا باور کن، من ریڑو سے چار دانہ یکی روچ اڈ کتا، یار دی تمپا من سر کا۔ اے ہمے تمپے مستری ریڑو بنانی منا توار کو۔ 5 منٹ تو کو بنائیں تا داتا۔ چائنا چیزا سمجھ کار نہ کن۔ غیر چیرا ہے۔ تے کیا کہتا ہے چیزا؟ اے وہ بجلی ہے کہ گیس مان کا۔ تئی خیال ء اے چی ء واسطہ ایں؟ چہ مگوا جی، چہ جے گوجے؟ مش بلکہ پٹ بوگا نیلگانی نا۔ گپی دانے، اے مرچی نبی۔ ما دوشی نے ہچ نہ کشتا ہے، سمجھ کارا نہیں۔ کجا نٹ، کجا لگی، من درو بیار کتگاں۔ تو وسر نشتگے، ہچ نچارے گوں۔ باندا کائیں اڈ کنے۔ درے نا۔ دے گڑا۔ اشی مرد دوری گوں۔ اے کار نہیں۔ تو ریڈو مار نہ کو چن چی کنے چے کن۔ اے بابا، اے چی کا کماش برے۔ برے۔ برے ہمیں کہ نو کہتے وہ مبانگی راندا تو میں گاٹ دینا ہے جا۔ ہچ نہیں لے تو۔ یاد رکھ۔ اوشتائیں۔ چون کنے یار، مارا پلجیا کش، بود بنو سک دوریں۔ دگہ ہچ وڑ نیست۔ پدا میں زر ہوں کم منگا کی۔ اللہ بادشاہ، ہوائی روزگی دیما کہتے ہیں، تو چیا پریشان ہے؟ ٹرین گاڑی۔ ہوائی روزگی وا۔ تو لہذا چیا اوشتاتا؟ حرابیں زانا۔ اچھا بارے۔ برے وتی دست سپائی پیش دارے۔ او بوشت مردم بچار گوں، تی چم شتر گندن۔ ادا اڑے مردم کجیں؟ بریں، ما کائیں گوں۔ بریں۔ بلپیں مردم کشی۔ اے ہوشیار۔ اے ایریا تئی ذمہ داری۔ ما کشی جگاڑ جن، تو برو۔ ہم تیرا مک چی کنگا ہے؟ ما ٹیرا چارگا بارے کجا ملک بنائتا، گول گولا بنائتا کجا؟ سک وش بنائتا۔ زن لفظی گار من دن ایران، ایرانی، تہرانی۔ کجا ملک بنائتا؟ دروازگ چیا پچیں؟ ما چی زانے؟ چون تو چی زانے؟ شما شیشہ ای مردم بزگ کتا، ای کتا۔ ہاں۔ ای چی تی کسے نہ ہاں؟ ای مننگا۔ چو تو تئی گئی؟ ہچی نیلے شما گاڑی روڈ سرا ای بی بی منن نہیں۔ شما شیشہ ای مردم بزگ کتا، ای کتا۔ برو گم بو۔ چی ترا تی سامان راست؟ برو گم بو، چال من دیما چی؟ میرجا ہمیں شکرا بگر کہ مچی رحیم شیطان حراب نہیں۔ اگر نہ بوشتر شیطان گوشنگو۔ اڑے نہ گوشتی۔ دنیا ءِ حوالہ گاڑی توکا مانا بارے چی چی اشاں کشتہ شوما۔ جلا برزا معتبر مراجان، معتبر مراجان چکانی حالات کا اشیں۔ یکی شیشہ کشگا، یکی روچ مرچیگا گاریں۔ دگرے لوگا سوچے وتی لوگا چون آباد کنے۔ گاڑی مرد روڈ سرا اوشتاریں تو نہ کن۔ ہلو؟ ہلو، معتبر مراجان، چون ئے تو؟ خالد؟ من معتبر مراجان آں، تئی ناکو نیاں؟ تو وتی ادب و اخلاق کجا پلے بنا کل کتا؟ کجام عدم اخلاق ءِ گپ ءَ ئے تو؟ اگاں ہمے دوئیں دانک وتی بچ ءِ گوشاں جتیناں، تو مرچی روچا نہ ات ئے۔ تئی گپ ءِ مانا چی انت؟ مزنیں تچ تاکی کتا۔ نوں کمو دم بکن ناکو، ترا وتی پیری ءِ ہڈانی سرا بزگ ہم نہ کنت۔ حالت نوروز کجا انت؟ زوت گندئے تو نوروز ءَ، بلے دل ءَ ڈڈ کن ءُ منی گپ ءَ گوش دار۔ بازیں لوگے سوتکہ تو، یک ءُ دو پتروشک ءِ آٹیگ بہ بیت تئی جان ءَ بایدیں۔ چے کتہ شما گوں منی چک ءَ؟ منی گپ ءَ گوش دار۔ اگاں نوروز ءَ چیزے بو، گڑا مئے گوں تئی سیل ءَ درستیں دنیا چاری، منا گوشاں معتبر مراجان۔ مزنیں حب ءُ واہگے است ترا ورنائیں بچانی برباد کنگ ءِ ءُ وتی لوگ ءِ سرا لوگ ءِ بندگ ءِ۔ ہمے زہر ءَ تو کاربار ءَ کنگا ئے۔ اے بربادی ءِ زہر نوں تئی بچ ءِ رگانی توکا گوں ہوناں گردشا انت۔ آ زندگیں، بلے حساب ءَ مردگیں۔ نوں تو تھنا ئے معتبر۔ ذلیل انسان، من ترا زندگی ءَ نیلاں۔ مرچی بیگاہ ءَ 5 بجہ انشاءاللہ ملاقات بیت۔ چاراں باریں تئی مزن گندی ءَ تو چنت ءَ وتا برجم داریت۔ تو ہم آ بے گناہ ءِ ہوناں شریدار ئے۔ تو اگاں بلوٹتیں، آ رکینت کتگ ءَ۔ تئی نصیب ءِ ساہ نوں تئی گٹ ءَ نز اتک ءَ۔ زیادہیں زور مجن معتبر، تو گٹو بئے۔ تاکہ تو حال کر، ایمو یار، وڑ پیم ہچ نی، مارا پلجیا کو سبگیر مالا نام اچو ایریں، جگاڑی مگاڑ نجتا تا اوزا۔ وا پلجا دوشگین ہچ نہ کشتا، دست پادن دردا منا کو۔ من پت کرا یک تریاک ٹوکری را دات کہ سیمپل واسطہ۔ من شاٹ کو، ارے کسگا کو، من کلا گونی ان چارانے۔ اوشیں۔ پکو، اے بلا پاتی ترا گون یک جاگہ۔ مارا تریاک کار نہ کنا۔ تو مٹ کتے نے بشتے نے تو ساکیا نا۔ ما شتاں، شما نزور نہیں، میں کرا تریاکی گراک نیست نہیں، تو کیش لوٹاں۔ تو اڑے ایلو کے کرا بشتے نے۔ ایلو کو ما جائی کارے۔ تو بنے گڑا ایشی بارے چارے مارے کار ہونا کا بولے آؤ۔ ساہگی پر شر رہے۔ نیک بسر دست سر مردم آسا گوات کا چپلا زور۔ اے پورا ڈکی جتا شی جنس دی منی وتی شتریں گڑا۔ وتی کا زور گڑا۔ اڑے مارا اچی قلم و ملم کی گون چطور کنے؟ کیوں گون تو کس کا تو پٹ تر گون اچی کافی۔ نا، نا، اچی گون نی۔ زر گون نی ہو۔ زر کہ مارا گون تے ما سر پہ تریاکا میں نکا۔ مکشن دئی کی بیستی کی گون تے نا قلم کو واسطے کہ مردم پیت کٹائیں۔ منا کلدار گون نی۔ چون ترا گون قلم کو اشی تے کیسگا یار۔ اے وہ قلم ہی۔ بچار گوں مرچی قلم ما چون قلم کے جوڑ کنا۔ شی بوت قلم کے نا؟ اے وہ یکی گڑا ما چون کنا؟ او اچ مکان بس تو بنند بچار گوں بھائی مکتی۔ منا شمئے سرا گریوگ ہوں آیگ ءَ، کندگ ہوں آیگ ءَ، بلے من نزاناں من بگریواں اگاں بکنداں۔ تو مئے قلم کاں بدے، ما دو دم جنیں وتا پرش کنیں، تو برو اودا بنند و بجیڑ، ترا گریوگی ایں اگاں کندگی ایں۔ تنا وقت ما ہوں پارک بیں، اگاں تو گریت، ما گریونگ اوں، اگاں تو کندے، ما کندنگ اوں۔ ماشاءاللہ، گپا شما زبر ئے، پورا بلبل ئے، بلے عمل نہ کنے۔ تو او چو بلبلا بے، بیا دن دو دم شے بجن گوں۔ تو یار قلم کن دے نا۔ دیان اش، بلے یک برے سوجے دیاں، اگاں شمئے کوپڑیا ایر بکپی۔ سوج شیں کہ دنیا وتی قسمتا قلم سرا نبشتہ کن و شما وتی قسمت ہاکاں ہوار کت۔ قلم وڑیں بلاہے قلمکے جوڑ کت۔ مرچی سرجمیں دنیا قلم ءِ دمبا کپتگ۔ دنیا ءِ سجہیں دار مدار قلم ءِ دستا آیاں۔ اے قلم انت کہ دریائے آپا ہوشینیت، جمبوریں آسا توس دانت، توپانیں گواتا داریت، پیپکاں آسمانا بال دانت، انسانا زمینا چہ بارت ماہ ءِ سرا سر کنت۔ خالد، من ترا چہ اے امیت نداشتہ کہ تو منی بدواہ بئے۔ من پہمتہ تو منی چک ئے۔ من گوشتہ تو نوروز برات ئے، تئی باید نہ کہ تو چو بکنئے۔ آ کہ پہ شما بے بسی کشت، آ کسی چک نہ زاناں؟ کسی برات نہ؟ تئی خیال چی گوشی؟ آئی مات پتا نہ تورتا؟ تئی خیال چی گوشی؟ غریب انسان نہ؟ آ وت سرا کشگ نہ بوتا، آئی ءَ ردی کتا۔ اگاں تو اے گپ ءَ جنے، گڑا چہ آئی ءَ چہ مستری ردی تو کنگا ئے۔ تو کئے کہ اے وڑیں گپ جنے؟ تو پوریں دنیا ءِ ٹیکہ زرتا زانا؟ منی 4 کلدار دزت و یک لوڑی مال مانداشت، تو مزنیں زہمی جتا۔ اے مالانی عوض ءَ من یک ہپتگے ءَ کمائیناں۔ اے لیب ترا گران ءَ کپی، تو انگہ چکے ئے۔ تنیگا نوکی شروعات ایں۔ اے لیب نوکی بندات بوتا، دیما بچا چی بی۔ شما نوروز چست کت، بلائیں ردی کت و پدا نشہ ءِ عادی بنائینتا۔ شما درستاں وت وتی قبر جتا۔ نوں شمئے توکا یکے پش نہ کپی۔ ادا زاناں کئے بچتا؟ تو کئے زندگا اشتا؟ اے پورئیں بازار تو گوں نشہ ءِ آسا سوتکا۔ تئی خیالا اے زندگا؟ اناں، مرچی تئی وتی لوگا آس لگتا، تئی دل سچگا انت۔ کموکی فکر کن، اے نوجوان تو گوں نشہ ءِ آسا سوتکگاں، اے ہم یکے چکاں، یکے براتاں۔ پہ 10 کلدار ءِ واستہ وتی لوگ ءِ ہیرانانی بہا کنگا ہم تیار انت۔ اشانی ذمہ دار تو ئے، بس تو۔ شمئے وڑیں ظالم سنگسار کتیناں۔ بس، نوں باز بوت گپ و ہبر، وتی ڈرامہ بازی ءَ بند کن۔ من نہ کہ من نزانتکاری آں، اے پورئیں بازار من برباد کتا۔ بلے شما وتا وانندہ و زانتکار گوشئے، شما چیا اے کار ءِ توکا وتی دست مان کو؟ منی چک نشہ ءِ عادی بنائینت، بلے شمئے اے ڈرامہ بازی نوں ہلاس۔ نا منی پت، اے واقعی یک ڈرامہ ای۔ اے ڈرامہ تئی چمانی پچ کنگ واسطہ ایں۔ نہ کہ اشاں منا نشہ داتا، نہ کہ من نشہ ءِ عادی آں۔ اگاں اشاں نشہ منا بداتیں، واقعی من نشہ ءَ دات کت کتگا، بلے اشانی ضمیر ءَ چو نہ لوٹتگ کہ چو ببیت۔ اے چونیں گپے تو کنگا ئے نوروز؟ ہئو من پت، راست گوشی نوروز۔ رحیم تو؟ ہئو من۔ منا وتی چمانی سرا بیسہ بوگا نہ انت۔ و بیسہ کنگی ہم نہ انت۔ بلے اگاں دنیا ءَ چو اشانی رنگیں پرشتہ دروشمیں انسان ببیت، گڑا چو بیت؟ من نہ پہماں، تئی گپ ءِ مطلب چی انت؟ من پہ منی گپ ءِ مطلب ہمیش کہ منی بربادیں حالات ءِ ذمہ دار تو بیتگئے۔ و اے روژنائیں حالت ءِ ذمہ دار اش انت۔ اگاں مرچی ما چو انسان ءِ وڑا تئی دیما اوشتاتگاں، گڑا ہمیشانی سوب انت۔ اناں من راست گوشگاں منی پت، بلے حقیقت ہمش انت، خالد راست گوشگا انت۔ ما بس وتی پائدہ ءَ سوچتگ، ما اے گپ نہ سوچتگ کہ مئے پائدہ سرجمیں بازار برباد بوگا انت۔ خالد، من تئی و تئی سنگتانی منتواراں کہ شما نوروز نشہ ءِ عادی نہ بنائینتا۔ اصل ءَ شما راست گوشئے، من رداں۔ بلے مرچی ءَ پد دلجم بہ بئے، من چوشیں ردی نہ کناں۔ منا اپسوز انت کہ کریم مئے دستا زیان بوت۔ اے بابت ءَ من ہچ کت نہ کناں۔ تو باز کت کنے، بلے چیزی مئے شرط انت، ترا منگی انت۔ چونیں شرط انت؟ مئے اولی شرط اش انت معتبر کہ تو مرچی ءَ رند نشہ بہا نہ کنے و اگاں مئے بازار ءَ ہر یک مردمے ءَ نشہ بہا کت، گڑا تو آئی ءِ مکن کنگ ءَ گوں ما ہمکوپگ بئے۔ و دومی گپ اش انت کہ تئی ہمے زر کہ مئے گورا انت، تو ہمے زراں وتی رضا ءَ کریم ءِ پتا بدئے۔ چکاں، منا شمئے درستیں شرط قبول انت و شمئے باز باز منتوار کہ شما منی چم پچ کتاں و دیمترا منا چہ اے گناہ ءَ رکینت۔ یار شیرازی، مرچی ترا نہ لگی مئے دیوان ہچ وش نہ انت، ہر نیمگا بچار ہاموشی۔ مئے دیوان ءِ سانویں ریڑو تو بوتگ ئے، تو ہچ نہ گوش ئے، و ہاموشی بیت۔ من چے بگوشاں، منی گپ و ترا وش نہ باں۔ پرچا من تئی گپ وش نہ باں؟ پرچا کہ من راستیں ہبر کناں، ترا یک راستیں گپے بگوشاں، ما یک بلاہیں ردی یے کتگ۔ چونیں ردی یے؟ گوں ما سنگتی کتگ، ہمے ردی؟ اناں، شمارا ادا جاگہ دیگ ءَ۔ مارا ادا تو جاگہ داتا؟ اچھا، کیا داتا واجہ؟ تو برو تئی پتا جست کن، پہ ٹکرے زمین ءِ ہاترا تو رضوان پت ءِ گورا شتگ ئے؟ نہ اناں۔ رضوان! گندے رضوان، تو گوشے منی ملک، منی ملک۔ بچار ادا کنٹگ ہوں، تئی گپا واج نہ بزاں۔ اڑے، چیزے سوچگ ءَ بو نہ؟ اللہ منی کڑائی سوتک۔